باجوہ دوسری جو جد جیوے کیا بات ہے استاد رب نواز موچی اللہ تیری زندگی رکھے دوسری جو عطا پہلوان رستم ہرون آباد با مقابلہ اللہ زندگی رکھے شہد پچار ننگی تلوار توجہ عمر پہلوان جڑالا با مقابلہ توڑا پہلوان پٹھا مٹر موچی لڑسی جوید پہلوان کھلو عمر پہلوان جڑالا اچھا احمد پہلوان جوید پہلوان کھلو احمد پہلوان کھڑوالا لڑسی تلے انشاءاللہ بابر پہلوان ملا تیہ پہلوان جھنگالا لڑسی تلے بیان چھوڑا ڈھیر حسن آمان علی 8 تے 9 تاریخ بیانے توڑے سامنے تھین عمران خان دستی دے میرے دے بیانے تھین اور حد جوڑے توڑے سامنے تھین اے جوڑا پکے نامان علی 8-9 تاریخ یاد رکھے سو